ڪون نياپو پروگرام سان مان بينا شرنگي اوهان جي خدمت ۾ حاضر آهيان. N C P C L ۽ Marvi طرفان قومي سيمينار جي موقعي تي ڀارت جي الڳ الڳ حصن مان آيل ليکڪن ۽ شاعرائن شرڪت ڪئي. شاعريء ذريعي ليکڪائن پنهنجي جذبن جو اظهار ڪيو. دهليء مان رائيٽر جرنلسٽ شالني ساگر، ممبئيء مان برکا خوشحالاڻي، جئپور مان وينا ڪرمچنداڻي ۽ روما چانڊواڻي، دهلي، ڀارت جي راڄڌانيء مان مينا شرما ان موقعي تي شاعريء ذريعي پنهنجي جذبن جو اظهار ڪيو. دهليء جي شالني ساگر سرنامي عنوان سان پنهنجي ڪويتا پيش ڪندي پنهنجن جذبن جو اظهار ڪيو. اوهان جي آڏو پينس آف پارٽيشن جي ان پروگرام جي يادگار ويڊيو جيڪو آهي اسين نئون نياپو ۾ شيئر ڪري رهيا آهيون. شالني ساگر. ڇڏي پنهنجا گهر اباڻا. ڇڏي پنهنجا گهر اباڻا، وري وسڻ سولو نه آ. ڇڏي پنهنجا گهر اباڻا، وري وسڻ سولو نه آ. ڪري سنڌ کي الوداع، ڪري سنڌ کي الوداع، سنڌين کيان ٿيون دربدر ڪيئي پيڙهيون. ڪري سنڌ کي کان الڳ سنڌين کان، ڏينهون ڏينهن دربدر ڪيئي پيڙهيون ٿيون. جيڪي ڇڪي ڄڻ ڪڍيو هجي، ڇڪي ڄڻ ڪڍيو هجي ڪنهن روح جسم مان، ڇڪي ڄڻ ڪڍيو هجي ڪنهن روح جسم مان، تنهنجيء مٽيء جو هو ڳاء ٿو رچي بسي روح ۾، تنهنجي مٽيء جو هو ڳاء ٿو رچي بسي روح ۾. هجي کان گر زبان ڪراچي حيدرآباد لاڙڪاڻي کي، هجي کان گر زبان ڪراچي حيدرآباد لاڙڪاڻي کي، وڏي واڪي چون ها، آهن سنڌ جا اصلي وارث، آهن سنڌ جا اصلي وارث، دلگير دکايل وفا ۽ راشد. آهن سنڌ جا اصلي وارث، دلگير دکايل وفا ۽ راهي، ڇڏي پنهنجا گهر اباڻا، سنڌي ٿيا ويڳاڻا. الا ڪري قرب، الا ڪري قرب، سنڌين جي گهرن مٿان سرنامو نئون هي لکندا. هاڻي ٿا رهن سنڌ جا وارث، هاڻي ٿا رهن سنڌ جا وارث، دهلي، ممبئي ۽ اجمير. هاڻي ٿا رهن سنڌ جا وارث، دهلي، ممبئي ۽ اجمير. زخم ته ڀرجي ويندا مگر، زخم ته ڀرجي ويندا مگر، نشان جسم روح تي سدا سنڌين جي رهندا. زخم ته ڀرجي ويندا مگر، نشان جسم ۽ روح تي سدا سنڌين جي رهندا. مهرباني. جئپور، راجستان جي شاعره بينا ڪرمچنداڻي ان موقعي تي وڇوڙي جي درد جو اظهار ڪندي فرمايو، ڏوهي ته اتهاسڪار آهن، گنهگار ته سياستدان آهن. انهن ناسمجهن تي جيڪي ورهاڱي ٿيڻ جي ايترن سالن کان پوء به اسان کي طعنو ڏيندا آهن، توهان ته پاڪستاني آهيو، توهان جي جنم ڀومي سنڌ آهي ۽ سنڌ پاڪستان ۾ آهي، پوء توهان هتي ڇو آهيو، پوء توهان هتي ڇو آهيو؟ سچ پچ اهو ٻڌي، سچ پچ اهو ٻڌي رت ٽهڪڻ لڳندو آ، پر پنهنجو پاڻ کي سمجهائي شانت ڪندي آهيان، انهن جو ڪهڙو ڏوهه؟ ڏوهي ته اتهاسڪار آهن. ڏوهي ته اتهاسڪار آهن، جنھن سنڌين جي پنھنجي جنم ڀومي کان ڌار ٿيڻ جا سور ڪتابن ۾ درج نه ڪيا، جنھن اهو نه ٻڌايو ته سنڌي قوم لاء ڪيتري نه ڏکي هئي اها لڏ پلاڻ پنھنجي پاڙن سان ڌار ٿيڻ، پنھنجا ٺهيل وسيل گهر، واپار ڌنڌا ڇڏي اچن، شرنارٿي ڪئمپن جي نرڳ جهڙي زندگي جيئن. سچ ته اهو آهي. سچ ته اهو آهي وسٿاپن جي مار سڀني کان وڌيڪ سنڌي قوم تي پئي پر جنهن جو ذڪر ڪٿي به نه آهي. اصل گنهگار اصل گنهگار ته اهي حڪمران اهي سياستدان آهن. اصل گنهگار ته اهي حڪمران اهي سياستدان آهن الائي ڪهڙا سبب رهيا هوندا. الائي ڪهڙا سبب رهيا هوندا، الائي ڪهڙيون مجبوريون رهيون هونديون، جنھن بنگالين کي بنگال ڏنو، پنجابين کي پنجاب. الائي ڪهڙيون مجبوريون رهيون هونديون، جنھن بنگالين کي بنگال ڏنو ۽ پنجابين کي پنجاب ۽ اسان کي؟ ۽ اسان کي، اسان سنڌين کي، ٿيڻو پيو رخصت پنهنجي گهر کان خالي هٿ، ڌار ڪري ڇڏيو اسان کي پنهنجي سنڌ، مٺڙي سنڌ، پياري سنڌ کان. جيڪر اسان کي به ملي وڃي ها، جيڪر اسان کي به ملي ويو هجي ها هڪ زمين جو ٽڪڙو، جتي اسين وسائي سگهون ها پنهنجي سنڌ ۽ بچائي سگهون ها پنهنجي سڃاڻپ ۽ سنسڪرتي پڻ. ۽ ها ۽ ها پوء شايد اهو به نه ٻڌڻو پوي ها ته توهان ته پاڪستاني آهيو، پوء هتي ڇو آيو، پوء هتي ڇو آيو، پوء هتي ڇو آيو. ممبئي جي شاعره برکا خوشحالاڻي سماج کان سوال ڪندي فرمايو، ڏوهي ڪير؟ هي سوال هر سجاڳ انسان جي اندر ۾ اڀري ٿو. ورهاڱي وڏڙن کي بڻايو ويڳاڻو، هٿين خالي ڀڳا هر شهري ڳوٺاڻو. ڌرتي بوجهه بڻي، آسمان ٿيو نه ڌڻي. ڌرتي بوجهه بڻي، آسمان ٿيو نه ڌڻي. امان جهٽ ڊوڙي ٻار هنج ۾ کڻي. امان جهٽ ڊوڙي ٻار هنج ۾ کڻي. ڏوهي ڪير، حالات يا قسمت؟ ڏوهي ڪير، حالات يا قسمت؟ تن بدن ڦاٽل، من تي گهاء اڪريل. تن بدن ڦاٽل، من تي گهاء اڪريل. ماريا ويا بي قصور، ايذاء اهڙو ناسور. ماريا ويا بي قصور، ايذاء اهڙو ناسور. وحشت وڌي، وحدت وسري ويئي. وحشت وڌي، وحدت وسري ويئي. ويڄ حڪيم ڪم نه آيا اتي. ويڄ حڪيم ڪم نه آيا اتي. ڏوهي ڪير، حالات يا قسمت؟ ورهين جي ويجهائي ٿي ذليل. ورهين جي ويجهائي ٿي ذليل. ويلاپ ۽ ويساهه ٿيا وياڪل. وطن گهوري درد پاليو ڪڪرالو. وطن گهوري درد پاليو ڪڪرالو. جنڊ جهولو جهولو حقو ڪولو. جنڊ جهولو جهولو حقو ڪولو. وراثت ورهاڱي ۾ رهجي وئي. وراثت ورهاڱي ۾ رهجي وئي. ڏوهي ڪير؟ حالات يا قسمت؟ اچو ته دل صاف ڪريون. اچو ته دل صاف ڪريون، نه دانهون ڪريون نه آهون ڀريون. وقت جي آنڌيء نه ٽوڙيو سنڌيء کي. وقت جي آنڌيء نه ٽوڙيو سنڌيء کي. لهرن لوڏن نه لوڏيو سنڌيء کي. سدا بهار سدائين مهڪون مشڪون. سدا بهار سدائين مهڪون مشڪون. ڏوهي ڪير وري نه سوچون. ڏوهي ڪير وري نه سوچون. مهرباني. جئپور راجستان جي روما چانڊواڻي قومي سيمينار جي موقعي تي پنهنجي ڪويتا ۾ راجا ڏاهر کي عقيدت پيش ڪندي راڻي لاڏي ۽ سنڌو ڪنيائن جي بهادري کي سلام ڪندي فرمايو. سنڌين جي لڏ پلاڻ کي، وڏن جي اکين جي لڙڪن کي، بي انصافيء جي درديلي داستان کي. ديش جو وڀاجن 1947 ۾ ٿيو ۽ هندستان آزاد ٿيو. پر هند سنڌ جي اکنڊتا لاء انيڪ جنگيون لڙيون ويون هيون. وڀاجن کان اڳ ۾ به انيڪ وڀاجن ٿيا آهن. اهي وڀاجن هئا ڀارت جي رياستن جا. جڏهن ڀارت ورش ۾ مها جنپد جو بندوبست هو ۽ سڀني جنپدن جا راجا جدا جدا هوندا هئا. سڀئي جنپد ڀارت ورش جا ئي سڏيا ويندا هئا. اهڙو ئي هڪ جنپد هو سنڌ جو ۽ ستين صديء ۾ اتي جو راجا هو راجا ڏاهر. ته اچو نظم ۾ ياد ڪيون ٿا هڪڙي اهڙي ئي جنگ کي. عرض آهي ته داستان اهڙي ڇڏي ويندس پنهنجي تواريخ جي پنن ۾. تاريخن کي به تاريخون لڳنديون. تاريخن کي به تاريخون لڳنديون مون کي ته ڀلائڻ ۾. سنڌ راجونش جو بليدان ياد رکندو هندستان. اها ڪهاڻي آهي سنڌ جي راڄ گهراڻي جي، حب الوطنيء جي، ڏاهر ڪٽنب جي سورهيائيء جي. درياهي رستو سنڌ جو ڪاروبار لاء کليل رهندو هو. عربي، عراقي، ايراني واپاري، سوداگرن جو اچڻ وڃڻ ٿيندو هو. سامونڊي لٽيرن ديبل بندر تي عربي ٻيڙي تي ڌاڙ ڪئي، مان سامان جي ڦرمار ڪئي، مردن کي ماري گهات ڪيو، زالن کي زوريء قيد ڪيو. صوبيدار کي جڏهن معلوم ٿيو، گڏ ملڪي فوج سان حملو ڪيو. گڏ ملڪي فوج سان حملو ڪيو، سڀني عربن کي ڀڄائي ڇڏيو، بندي ماڻهن کي آزاد ڪيو، هن عورتن کي به رها ڪيو. مذهبي گرو خليفو سنڌ سان ڪاوڙ رکندو هو. مار ڪٽ جي هن واقعي کان لڙائيء جو هن کي موقعو مليو. ستين صديء ۾ نو خليفن 15 ڀيرا ڪاهه ڪئي. وار ونگو به ڪري ڪونه سگهيا. وار ونگو به ڪري ڪونه سگهيا. سنڌ جي سورمن مات ڏني. آخري مير قاسم نڪتو، گڏ سئنڪن جو لشڪر کڻي. جيالا سنڌ جا ڪنهن کان ڊڄندا؟ جيالا سنڌ جا ڪنهن کان ڊڄندا؟ هڪ هڪ سورمي ڏهن کي ماري ختم ڪيو. هڪ هڪ سورمي ڏهن کي ماري ختم ڪيو. شام جو وقت هو، يڌ رڪيل هو. شام جو وقت هو، يڌ رڪيل هو. خيمن ۾ سپاهين آرام پئي ڪيو. خيمن ۾ سپاهين آرام پئي ڪيو، پر قاسم جي ٽوهي ڀيدين، پر قاسم جي ٽوهي ڀيدين ڦند ڇند سان منصوبو رچيو. پر قاسم جي ٽوهي ڀيدين ڦند ڇند سان منصوبو رچيو. غدارن بغير عربن جو، غدارن بغير عربن جو سنڌ فتح هڪ سپنو هو. غدارن بغير عربن جو سنڌ فتح هڪ سپنو هو. گيان ٻڌ ۽ موڪش واسن، گيان ٻڌ ۽ موڪش واسن کين ڪنهن لالچ کائي ڇڏيو. کين ڪنهن لالچ کائي ڇڏيو. دغابازن قاسم جو ساٿ ڏنو. دغابازن قاسم جو ساٿ ڏنو. سمهيل شينهن تي حملو ڪيو. سمهيل شينهن تي حملو ٿيو. چوطرفا تباهيء جو منظر هو. ڇانوڻين اندر ويڙهه مچي هئي. موت مار راجا کي قتل ڪيو. موت مار راجا کي قتل ڪيو. لاڏي راڻيء کي پيغام مليو. هيبت نه ڊپ هوس. هيبت نه ڊپ هوس، نه خوف زده ٿي هئي. هيبت نه ڊپ هوس، نه خوف زده ٿي هئي. تير ۽ ڀالا سڀ هٿ ڪري رهي هئي. تير ۽ ڀالا سڀ هٿ ڪري رهي هئي. آخر ڳاڙهو ميدان ٿيو. آخر ڳاڙهو ميدان ٿيو. عرب جڏهن محلات ۾ آيا، لاڏي راڻيء جوهر ٿي ڪيو. سوريه ديوي ۽ پرمل ڪماري شهزادين کي ڏسي اڪيلو قاسم ٻنهين کي قيد ڪيو. موڪليو خليفي وٽ تحفي طور. موڪليو خليفي وٽ تحفي طور. ٻئي ڪنوارين اڳ وڌي ڪري. ٻئي ڪنوارين اڳ وڌي ڪري هوشياريء سان هڪڙي چال هلي. ٻئي ڪنوارين اڳ وڌي ڪري هوشياريء سان هڪڙي چال هلي. خليفي کي برخلاف ڪيو، قاسم کي سزاء موت ملي. مرڪندي ڀينرن جو مرڪندي ڀينرن ڀيد جو کوليو. مرڪندي ڀينرن ڀيد جو کوليو. توکي اسان ته ڪوڙ چيو. وطن ۽ ماء پيء جي خاطر. وطن. ۽ ماء پيء جي خاطر اهو ته اسان جو بدلو هو. ٻڌندي ئي اهو خليفو ڏاڍو ڪاوڙجي ويو، ظالم مورک بڻجي ويو، ڪنوارين کي موت جو فرمان ڏنو. ڪنوارين کي موت جو فرمان ڏنو. ڪڍي خنجر وارن مان پنهنجي، ڪڍي خنجر وارن مان پنهنجي، هنن هڪ ٻئي کي ختم ڪيو. ڪڍي خنجر وارن مان پنهنجي، هنن هڪ ٻئي کي ختم ڪيو. حيران پريشان ٿي ويو خليفو، حيران پريشان ٿي ويو خليفو، پنهنجي گهر ۾ شڪستو ٿيو، پنهنجي گهر ۾ شڪستو ٿيو. اهڙي طرح خاندان سڄي، اهڙي طرح خاندان سڄي ملڪ لاء بليدان ڏنو. اهڙي طرح خاندان سڄي ملڪ لاء بليدان ڏنو. پکيئڙا ولر کان وڇڙيا، ڪڏهن به وري موٽي ڪونه سگهيا. داستان آهي سنڌين جو، سنڌ ڇڏڻ جو، مادر وطن جي وڇوڙي جو. اتهاس جي پنن ۾ درج داستان سنڌ کي ڪڏهن وساري ڪونه سگهبو. اتهاس جي پنن ۾ درج داستان سنڌ کي ڪڏهن وساري ڪونه سگهبو. داستان آهي ورهاڱي جو، داستان آهي ورهاڱي جو، لڏپلاڻ جو، جلاوطني ۽ پناهگيريء جو. داستان آهي ورهاڱي جو، لڏپلاڻ جو، جلاوطني ۽ پناهگيريء جو، واقعو تواريخ جي بي انصافيء جو، واقعو تواريخ جي بي انصافيء جو صدين تائين ياد رکبو. داستان آهي رنجن جو، زماني جي تکن طنزن جو. داستان آهي رنجن جو، زماني جي تکن طنزن جو، روح کي ڏکوئيندڙ زخمن جو، روح کي ڏکوئيندڙ زخمن جو، سنڌو سڀيتا جي وارثن سان ٿيل درديلي حادثي جو، ساهه ساڻ سهيڙي رکبو. داستان آهي قتل عام جو، خون ريزيء جو، رتوڇاڻ جو، 14 آگسٽ جي ڪاري رات جو، ڏاريندڙ چيڙيندڙ نظارن جو، ڏاريندڙ چيريندڙ نظارن جو، منظر ڏهڪاء جو، ڀل سان به ڀلائي ڪين سگهبو. داستان آهي ساگر منٿن جو، داستان آهي ساگر منٿن جو، جاکوڙن جو، زهر جا ڍڪ ڀري امرت حاصل ڪرڻ جو، زهر جا ڍڪ ڀري امرت حاصل ڪرڻ جو، وطن لاء قوم جي بليدان جو، وطن لاء قوم جي بليدان جو، ياد دنيا کي ڪرائبو رهبو. داستان آهي آزاديء جي خوشيء ۾ مڪسڊ فيلنگس. داستان آهي آزاديء جي خوشيء ۾ سنڌ واسين جي غمگينيء جو. اکين ۾ لڙڪ لڪائي هند ۾ اجهي اٽي لٽي لاء جدوجهد ڪرڻ جو. ورثو ايندڙ نسلن کي پيڙهي در پيڙهي ورهائبو رهبو. داستان آهي 75 سالن جو، شرنارٿيء کان پرشارٿي ۽ پرشارٿيء کان پرمارٿي بڻجڻ جو. اتهاس جي پنن ۾ درج داستان سنڌ کي ڪڏهن وساري ڪونه سگهبو. NCPCL ۽ Marvi جي نيشنل سيمينار جي موقعي تي دهلي جي شاعره مينا شرما درد جي احساس ۾ فرمايو، رت ته سڪي ويو آهي، ليڪ جا گهاٽا نشان وري گهرا ٿيا آهن. اڄ به ان درد جو احساس شدت سان محسوس ڪيون ٿا. اوهان شاعره مينا شرما جي احساسن ۽ جذبن کي ماڻيو ۽ مان بينا شرنگي اوهان کان ايندڙ پروگرام تائين اجازت وٺي رهي آهيان. موڪلاڻي ناهي، سدائين گڏ. وڌيڪ آنند هجي، پر اتان جي هڪ ظلمي آتنڪي هٿ پاڙ پٽي ڇڏي. سرسبز وڻ جون شاخون، پن، ڦل پکڙجي ويا. ڇانو اس ۾، هوادار ماحول ٻوسٽ ۾، باغ برپٽ ۾ تبديل ٿي ويا ۽ چيخون، ڳاڙهو رت وهي نڪتو ۽ چيخون، ڳاڙهو رت ان ليڪ کان وهي نڪتو. رت سڪي ويو، رت سڪي ويو، ليڪ جا گهاٽا نشان، ليڪ جا گهاٽا نشان وڌيڪ گهرا ٿيا. ليڪ جا ليڪ جا ليڪ جا گهاٽا نشان وڌيڪ گهرا ٿيا. اڄ به هن درد جو احساس شدت سان محسوس ٿي رهيو آهي. اڄ به هن درد جو احساس شدت سان محسوس ٿي رهيو آهي. مهرباني.